سين فيختي سين فيختي ليا العائلتي جاي كي كنت كما قلت كي عندها 10 سنين جامي قلت نلحق 100 مباراه الحمد لله من الخدمه لي ساكريفيس قدرت نلحق 100 مباراه سين فيختي بور موا وان شاء الله ان شاء الله بليز امبورطون لينا دوكا سي لا كوب دافريك يفو يفو كونتينيو ا ترافاي في هاد لا كوب دافريك بور ريوسير ان تريك دو بيان Tant que je peux apporter et je marque des buts comme je le fais dernièrement, pourquoi pas Tant qu'un joueur, l'âge c'est qu'un chiffre pour tous les joueurs du monde. Il y a des joueurs qui jouent à 40 ans, à 39 ans. Il n'y a pas ma cache sin bich tahbes le football le plus important. Là tu peux te donner ou tu peux pas te donner. Ou ana kima قلت avec les buts que j'ai mis dernièrement, je pense que rani نضيف الاضافه اللي سناها من الفريق الوطني وطونك جو بو ابورتي لو بلوس كو ايز اتوند دو موا بوركوا با